بسم الله الرحمن الرحيم. اللهم قلنا وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا هداه وتسكنه ارزقته ان وتمتعه فيها طويلا. يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد. قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا مولى صاحب الزمان بحق جدت السيده صلوات اللہ علیہا بی بی دی عظمت تے اکھ بند کر کے صلوات. مالک اللہ میرے بھائیاں دی پر خلوص صفے ادا قبول فرما. جنہاں جنہاں بھائیاں نے تمام او انتظامات کرائے لنگر نیازاں پیش کیتی ہیں انہاں دی توفیقات وچ برکت فرما. مالک اللہ ذکر پاک دے صدقے جتنے عزادار بیٹھن انہاں دے جتنے جملہ مرحومینن بالخصوص بانیان دے جتنے جملہ مرحومینن تمام دے درجات بلند فرما. میں حقیر سمیت تمام عزاداراں دے گناہ معاف فرما. جنا امین آکھیو تک موت نہ دیویں جب تک چودہ دا زوار نہ بنا. لکھن دی ہی قدو آئے آمین طاقت نہ لکھ ہے ہتھ اس مقام تے گھنو. مالک اللہ سارے وارث دا جل ظہور فرما. مالک اللہ سارے امام دا جل ظہور فرما. اے جڑے ہتھ بلند ہوئے امام دے قدمہ تے لگن سائیں دے ویڑے وسن گھر آباد ہوئے. اللہم مالک اللہ بی بی دے لکھے پاس سے دواستہی حسین مظلوم دی اندھی دواستہی جڑی بابے دے سینے تے سمدی ایتے بابے دے بعد مٹیے تے سمدی جتنے مومن تکلیف نالن سیحت عطا فر. بابا جی دی نواسنو تکلیف سیحت عطا فر. لمبی زندگی عطا فرما. صغیرہ و کبیرہ گناہ معاف فرما. بالخصوص میرے بھائین چلو گل یاد آگئی پیارے بھائین ملک عمران چچا صاحب مالک انہوں بھی صحت عطا فرما لمبی زندگی عطا فرما. اللہم صلی علی محمد و علی محمد. ہاں اللہ باب سبتین شاہ صاحب دے درجات بلند فرما اعلی علی جینچ مقام ہو. سلوات اتنی بلند پڑھو جتنا اللہ نے چودہ کو بلند بنا کے بھیجے. اپنے آپ کو تھوڑا نہیں سمجھنا. اس ذکر مجمع دا محتاج ہی نہیں. یعنی ڈھیر بندیاں دا محتاج ہی نہیں. نہ وقت دا محتاج ہے. اگر کوئی بندہ کوشش کرے بھی طاقت دکھاوے طاقت دا محتاج ہی نہیں. میں پوری ذمہ داری نال جملہ عرض کردا پیاں جی میں اللہ دی پاک نماز نیت دی محتاج ہے ذکر حسین نیت دا محتاج ہے. مالک سلامت جیڑے بیٹھے ہو خلوص والے بیٹھے ہو میں تھوڑا تھوڑا رال نہیں میں باندھے بابا جی تھوڑا تھوڑا ہی میں نار رال با بھائی تھوڑا گہاں بنجو اللہ زندگی کرے تو نیت اللہ پانچ بیٹھے ہو میں نا اور لکھا تو بھی بھاری ہے لکھا تو بہتر ہے نیت اللہ ہو میں اتھ آندہ یو ہے جیڑا سنیاں کو پسند ہوندے
ਇੱਥੇ ਆਉਣ ਦੀ ਨੀਅਤ ਵਾਲੇ ਸੱਚ ਮੈਂ ਆਖੇ ਨਾ ਜੀ ਮਾਲਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਪੜੋ ਸਾਰੇ ਹੁਕਮਾ ਭਾਈਆਂ ਦਾ ਤਾਮੀਲ ਹੋ ਗਈ ਢੇਰ ਸਾਰਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਜਨਾਬ ਦੀਆਂ ਮੁਲਾਕਾਤਾਂ ਕਿਉਂਕਿ ਮੋਮਿਨ ਮੋਮਿਨ ਕੋ ਮਿਲ ਪਵੇ ਨਾ ਮਾਸੂਮ ਪੇ ਫਰਮੈਨਨ ਤੇ ਮਿਲ ਕੇ ਹਾਂ ਨਾ ਲਾ ਕੇ ਵਤ ਮੁਸਾਫਾ ਚੱਕਰੇ ਮਾਸੂਮ ਪੇ ਫਰਮੈਨਨ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਹੋ ਗਏ ਮਿਲੇ ਤੇ ਦਰੂਦ ਚੜੇ ਤੇ ਮੁਸਾਫਾ ਚੱਕਰੇ ਨਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਹੋ ਗਏ ਠੀਕ ਹੈ ਜੀ ਮਾਲਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਮੈਂ ਆਪਣੇ ਇਮਾਮ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੋਂ ਆਗਾਜ਼ ਕਰਦਾ ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਅੱਧਾ ਸ਼ੇਰ ਕਸੀਦੇ ਦਾ ਤਬਰੁਕਨ ਜੁਮਲਾ ਮਾਤਮ ਦਾ ਮਾਲਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਕਿਉਂਕਿ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਮੈਂ ਆਪਣੀ ਉਸ ਡਿਊਟੀ ਕੋ ਨਾ ਮੁਕੰਮਲ ਸਮਝਦਾ ਜਿਸ ਮੇਰੀ ਡਿਊਟੀ 'ਚ ਜ਼ਿਕਰ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਨਾ ਹੋ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਨਾ ਜੀ ਖੈਰੁਲ ਅਮਲ ਦਾ ਅੰਤ ਇਬਾਰਤ ਕਬੂਲ ਕਰ ਖੈਰੁਲ ਅਮਲ ਦਾ ਅੰਤ ਇਬਾਰਤ ਕਬੂਲ ਕਰ ਯਾਨੀ ਦੁਆ ਬਰਾਏ ਜ਼ਿਆਰਤ ਕਬੂਲ ਕਰ ਅੱਗੇ ਅੱਧੇ ਮਜਲਿਸ ਕਰਾਈਏ ਮੋਮਨਾ ਤੇਰੇ ਦਾਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਆ ਬਾਹਰਵਾ ਇਮਾਮ ਸਦਾਰਤ ਕਬੂਲ ਕਰ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਬੜੇ ਬੜੇ ਸੁਲਝੋਏ ਚਿਹਰੇ ਅਕੀਦਤਮੰਦ ਚਿਹਰੇ ਸਹਿਬ ਮਾਰਫਤ ਚਿਹਰੇ ਮਾਲਿਕ ਤੁਕ ਜ਼ਿੰਦਾ ਔਰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸੋਹਣਾ ਬੋਲ ਪਵੇ ਮੈਂ ਆਪਣੇ ਮੌਜੂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਆਵਾਂ ਹੁਸੈਨ ਜੈਂਦਾ ਮਕੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਘਰ ਕਦਾ ਹੀ ਹਸੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਸਦਾ ਜੀ ਹੋ ਬਾਈ ਹੁਸੈਨ ਜੈਂਦਾ ਮਕੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਘਰ ਕਦਾ ਹੀ ਹਸੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਸਤਰ ਅਗਲੀ ਅਗਿਆ ਦੇ ਮੈਦਾ ਮੁਸ਼ਤਾਕ ਇਹ ਅਕੀਦਾ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਦੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਦਿਲ ਕਰੇ ਬੋਲੇ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਸੱਚ ਆਖਿਆ ਮਨਾ ਜੀ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਦੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਦੀਨ ਕੋਈ ਨਹੀਂ ਅਗਿਆ ਦੇ ਤੇ ਬਣ ਕੇ ਤਕਦੀਰ ਰਾਜ਼ ਖੜ ਗਈ ਬਾਹੀ ਬਣ ਕੇ ਨਿਆਜ਼ ਖੜ ਗਈ ਨਮਾਜ਼ੀ ਖੜਦੇ ਨਮਾਜ਼ ਕੀਤੇ ਹੁਸੈਨ ਕੀਤੇ ਨਮਾਜ਼ ਖੜ ਗਈ ਸਾਰੇ ਬੋਲੋ ਇਹ ਜਾ ਨਾਰਾ ਸੁਣਾਓ ਨਜਬ ਦਵਾਲੀ ਦਾਦ ਦੇਵੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸ ਕਸੀਦੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਅੱਗੇ ਲਈਏ ਵੰਜ ਕੇ ਬਾਨੀ ਸਾਦਾ ਤਿੰਨ ਦੁਆ ਕਰ ਸੋ ਮੌਲਾ ਪਹੁੰਚਾਇਆ ਤਿੰਨ ਸ਼ਾਲਾ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਸੀ ਸਾਹਬਾ ਦਾ ਮਜਮਾ ਹੈ ਕਹਿੰਦਾ ਜੀ ਪਾਕ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਬਗੈਰ ਨਾ ਬੋਲਣ ਵਾਲਾ ਨਬੀ ਮਿੰਬਰ ਤੇ ਸਾਹਮਣੇ ਪਾਕ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਪਾਕ ਨਬੀ ਨੇ ਸਾਹਬਾ ਤੋਂ ਡਿੱਠੇ ਵਤ ਆਪਣੇ ਭਰਾ ਅਲੀ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਬਗੈਰ ਨਾ ਬੋਲਣ ਵਾਲੇ ਨਬੀ ਫਰਮਾਏ ਯਾ ਅਲੀ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਦੇਖਣ ਇਬਾਦਤ ਮੈਂ ਕਦਾ ਦਾਨਾ ਚ ਖੜਾ ਪੜਦਾ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਦੇਖਣ ਇਬਾਦਤ ਦੂਸਰਾ ਫਰਮਾ ਬਸ ਸਰਕਾਰ ਸਾਹਬਾ ਤੋਂ ਡਿੱਠਾ ਵਤ ਆਪਣੇ ਭਰਾ ਅਲੀ ਅਲੈ ਸਲਾਮ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਨਬੀ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦਾ ਯਾ ਅਲੀ ਤੇਰੇ ਨਾਲ ਹਲਾਲੀ ਪਿਆਰ ਕਰੇ ਸੀ ਜਿਹਦਾ ਦਿਲ ਕਰੇ ਬੋਲੇ ਸੱਚ ਹੈ ਨਾ ਜੀ ਤੇਰੇ ਨਾਲ ਹਲਾਲੀ ਪਿਆਰ ਕਰੇ ਸੀ ਬਸ ਮੈਂ ਕਸੀਦਾ ਹੀ ਪੜਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਸਲਵਾਤ ਕਸੀਦੇ ਲਈ ਪੜੋ ਸਾਰੇ ਹਵਾਬ ਉੱਠੋ ਇੱਕ ਨਵਾਂ ਜਿਹਾ ਕਸੀਦਾ ਹੈ ਮੈਂ 15-20 ਦੀਆਂ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹਰ ਮਕਾਮ ਤੇ ਪੜ੍ਹੇ ਦੁਆ ਮਿਲੀ 50 ਚੱਕ ਮੌਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੈਂ ਆ ਕੇ ਸਕੂਨ ਮਿਲੀ ਹੈ ਔਰ ਸਕੂਨ ਇਸ ਵਾਸਤੇ ਮਿਲੀ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਇੱਥਾਂ ਹਕੀਕਤ ਦੀ ਅਜ਼ਾਦਾਰੀ ਇਹ ਜਿਤਨੇ ਚੱਕ ਪੈਣ ਜੀ ਇੱਥਾਂ ਕੋਈ ਮਿਲਾਵਟ ਨਹੀਂ
کوئی دکانداری نہیں، شعبدہ بازی نہیں، ریاکاری نہیں، اور خلوص علی ازادار ہو. اور میں جتنے بھی بارگاہ دٹھن وسیع اور سونے، اپنے گھر سونے نہیں، حسین دا گھر سونا بنائے گئے. ٹھیک ہے نا جی، مالک تھوڑے رزق کا اضافہ فرما. دیکھو نا رزق کی مالک وہ رہے جیڑا اون دے راہ تے خرچ ہوے یا 14 دے راہ تے خرچ ہوے. بابا طاہر شاہ جی، کیونکہ ایتھا اور رزق لگدا ہے جس رزق تے 14 تے 14 دے خالق دی مہر ہوندی. خوش نصیب ہے جو اکبر دے باب تھو کو اتنا دتا ہے، حسین دا صدقہ خالق نے اتنا دتا ہے جو مولا دے راہ تے لائے وے. ٹھیک ہے نا، سرکار قبول فرماویں. اونچی صلوات پڑھو سارے احباب جی، جتنا ذہنت مقام حسین علیہ السلام بلندے بلند صلوات پڑھو. ہاں بھائی، ایک قصیدہ ہے جس دا پہلا لفظ ہے دوزخی ہے. کیا ہے جی؟ سارے بولو جہنمی دوزخی. اج میں تو کو قصیدے دے رنگ وچ دساواں جو دوزخی دیاں نشانیاں کیڑی ہیں، قسمہ کیڑی ہے. ہے موڑ جناب دا، اونچی صلوات پڑھو سارے آباد. ہاں بھائی، جہ لکھی ہے، جہ لکھی ہے، میٹھا میٹھا قصیدہ سونے انداز دے نال، جنہیں سونے انداز نال سن دے بیٹھے ہو. شروع کیتے بھائی جڑا ہزاراں وچ پڑھی تے میں تھا کو لکھاں سمجھی کھڑا. عظمت گھٹاوے دوزخی ہے. کمال جی، جیندہ دل کرے بولے سچا کہ میں. دوسرا فرمان، پاک نبی نے اپنے صحابہ دو رٹھا، وقت اپنے بھرا امیر المومنین دو رٹھا. سرکار فرمیندن یا علی، جے تک قائد زندگی ہے سجدے چ سر رکھی راوے، زکات دے وے، جہاد کرے، سونا چاندی ہیرے جواہرات اللہ دے راہ تے لٹا رہے وے، کعبے دا طواف کریندا مظلومیت دی حالت چ مارا ونجے. یا علی تیری امامت دی قسم، اگر اون دے دل وچ رائے دے دانے دتنی تے علی دی دشمنی اے کنارہ جہنم اے. سچ میں آکھے نا، کنارہ جہنم اے. اسے زمن وچ میں جناب نو شیر سنا رہا ہاں بھائی. ابھی تک گھبرا تو نہیں گئی، 70 مکمل کرنے. ہاں بھائی، سر رب دے راہ وچ
گھٹاوے تو زکی ہے یا علی مالک زندگی کرے زوار صاحب اللہ سلامت رکھے جی میں شیر آخری پڑھ دا اور اندی وضاحت نہیں کرنی ان شیر دا جج میں جناب کو بنا رہے ہیں تشریف تھوڑے ذہن بغیر وضاحت دے شیر دیکھنا چاہنا تھوڑے ذہن مقام امیر المومنین علیہ السلام بلند کتنے پہلے بھائی تو لائے کے آخری جوان تک پوری توجہ ہاں بھائی جیوی حق دے زندگی اومن جی صدا جیو پنجاب چا کلو بڑی پیاری جی سے طرح بھائی تو سلامتی ہوئے بھائی مالک تو وسطہ رکھے ہمیشہ ذکر نصیب ہوئے بس راضی راسو فرمان پورا ہو گیا این ولایت دی خاطر رل گئین بطول دیاں دیاں دیکھو نا عزدار واسطے رومن واسطے بھائی دو لفظ کافی ہے پہلا لفظ چادر دوسرا لفظ بازار لفظ بازار آوے عزدار روندے ہیں لفظ چادر آوے جگر پھٹ ویندے ہیں بھی جڑی بابے تو شرما دیئے بابے تو اولے گھن کے بان دیئے جیڑی ادھرات کو نانے دی ذری تیوین دیئے جیکو ویڑچ ٹوڑن دا دا نہیں آن دا اللہ جانے ہو بدماشاں دے نال بولی کیمیں شرابیاں دے مجمع ٹوری کیمیں میں دو وین پڑھ دا ایک وین پڑھ دا بلکہ تے ایک مصرہ نویدہ پڑھ دا میری حاضری ہو گئی مالک سلامت رکھے اللہ تھوڑے عزت پر دے سلامت رکھے اس علاقے والوں شام دے ویلے شام دے وچ تے آیا پور شریف ملا دا پنج لاکھ بدماش تے دید پئی سارک گیا بازار دی بھیڑ
ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਨਾ ਗੱਲ ਚਾਦਰ ਦੀ ਆਵੇ ਤੇ ਅਜ਼ਾਦ ਦੀ ਹੈ ਨਾ ਨਿਕਲੇ ਜੀ ਬਿਸਮਿਲਾ ਜਿਹੜੇ ਕਰਬਲਾ ਸ਼ਾਮ ਦੇ ਦਰਬਾਰ ਬੈਠੇ ਹੋ ਉਹ ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲ ਤੂੜੇ ਵਾਸਤਾ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਛੋੜ ਦੇਵਾਂ ਆਸੂ ਆ ਗਏ ਲੇਕਿਨ ਤੁਹਾਡੇ ਜ਼ੇਨ ਸ਼ਾਮਿਲ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੰਗੀ ਚਾਦਰ ਵੀਰ ਦੇ ਕਾਤਲ ਤੂੰ ਦੇ ਵਾਸਤਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਆਏ ਸਰ ਤੇ ਆਏ ਨਾ ਕੋ ਦਰਦ ਹੈ ਬੀਬੀ ਦੀ ਚਾਦਰ ਦਾ ਤੁਹਾਡੇ ਜ਼ੇਲ ਮਜ਼ਾਰ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਗਿਣ ਵਜੇ ਮੈਂ ਦੁਆ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਉਹ ਤੱਕ ਤੁਹਾਨੂੰ ਮੌਲਾ ਮੌਤ ਨਾ ਦੇਵੇ ਜਬ ਤੱਕ ਸ਼ਾਮ ਨਾ ਵਜੋ ਮੈਂ ਅੱਖਾਂ ਨਾਲ ਲੈ ਖਾਇਆ ਹੁਣ ਵੀ ਸ਼ਰੀਫ ਔਖਾ ਟੁਰਦਾ ਹੈ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਕਿਆ ਰੂਹਾਨੀਅਤ ਹੁਣ ਵੀ ਸ਼ਰੀਫ ਔਖਾ ਟੁਰਦਾ ਅਗਰ ਹੁਣ ਵੀ ਬੀਬੀ ਦੀ ਚਾਦਰ ਕੋ ਯਾਦ ਕਰਕੇ ਬਾਜ਼ਾਰ ਚ ਰੋਵੋ ਹੁਣ ਵੀ ਜਵਾਨੀ ਉਹ ਵੀ ਲੋਕ ਹੱਸਦੇ ਵਜ਼ੀਰ ਲੋਕ ਹੁਣ ਵੀ ਹੱਸਦੇ ਮੈਨੂੰ ਰੱਬ ਅਕਬਰ ਦੀ ਕਸਮ ਖੜੀਆਂ ਰਹੀਆਂ ਸਜਦੇ ਰਹੇ ਬਾਜ਼ਾਰ ਸਜਦੇ ਰਹੇ ਜੋ ਗੱਪੀ ਦੇ ਰਹੇ ਲੋਕ ਸ਼ਰਾਬ ਦੇਦੀਆਂ ਰਹੀਆਂ ਰੀਦੀਆਂ ਮੀਆਂ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਧੀਆਂ ਦੇ ਕਾਜੂ ਹੋਏ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਹੋਏ ਮੈਂ ਫਕੀਰ ਅਕੀਰ ਦੀ ਦਿੱਲੀ ਦੁਆਏ ਇਤਨੀ ਭੀੜ ਵਧੀਏ ਅਕਬਰ ਦੀ ਬਰਾਤ ਸਮਝ ਕੇ ਨਾ ਲੈਂਦੀ ਉਮਰ ਇਤਨੇ ਫੁੱਲ ਵਸੈ ਨਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਲਖਮੀ ਮੈਂ ਫੁੱਲ ਪੜਾ ਨਾ ਸਮਝ ਲੈਂਦੇ ਹੋ ਕੱਚੀ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝਦੇ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਨਾਲ ਜੋ ਲੱਗੇ ਨਾ ਉਹ ਦੀਵਾਰਾਂ ਦੇ ਰੰਗ ਬਦਲ ਵੈਂਦੇ ਦੀਵਾਰਾਂ ਸਫੈਦ ਵੈਂਦੀਆਂ ਪੰਜਾਬ ਚੱਕਲ ਟੁਰ ਪਈ ਨਾ ਟੁਰਨ ਵਾਲੀ ਹਾਏ ਨਾ ਟੁਰਨ ਵਾਲੀ ਟੁਰ ਪਈ ਜਿਸ ਮਕਾਮ ਤੇ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਰ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਉਹ ਵੀ ਅੱਖ ਬੰਦ ਕੀਤੀ ਏ ਅੱਖ ਦਾ ਬੰਦ ਹੋਣਾ ਬਿਰਾ ਉਹਦੇ ਪਾਸੇ ਦੇ ਕਿਆ ਦੀ ਅੱਖ ਬੰਦ ਨਹੀਂ ਕੀਤੀ ਤੇਰੇ ਕਤਲ ਦੇ ਵੇਲੇ ਤੇ ਮੈਂ ਜੁਰਤ ਦੀ ਖੇਲੀ ਰਹੀ ਤੂੰ ਤੇਰਾ ਜ਼ਰਬਾ ਨਾਲ ਉੱਠੈ ਮੈਂ ਹੀ ਕਹੀ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਕੁਰਬਾਨ
جی جی بسم اللہ تو تیرا ضربا لال کٹھے میں ہی کہیں جگیں گے وقاس بی بی دا زوار ہے اصل شام تک زواری کٹھی کیتی ہے اچھا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں جت بہا بلدی ہے جا ہوا جلدی سیدادہ دے وین وال پڑ میرا دے پاسے نے کیا دی اکھ بند نہیں کیتی تیرے قتل دے ویلے تے میں جرات نہیں کھیلی رہی تو تیرا ضربا لال کٹھے بس قریب تو ایک نوا پڑھنا ہی کو مصرا پڑھنا حاضری ہو گئی بھائی جان ہر اکھ وس پیے ایندا نام پرسا ہے ایندا نام مکان ہے بھراو دے پاسے دے کیا دے ہن بھیڑ بازار دی آ گئی ہے صدقے جی صدقے جاواں چلو تو روائن بلند دے کے حق بندا ہو جد بھیڑ ودی ہے علی دی حسین کو گلا سناویا دکھ دسیا درد دساویا دی کتنے دکھی ہے کیتی وے جی بابا بسم اللہ المال دے سر دید پیس عباس دے پاس دٹے جعفر دیار دی امیر نو غازی دے پاس دے کیا دے یہ پھین تے ملتا لامیر سد گئی پھر ملتا لا ویر چادر ویر نزدیک کچہری آ گئی رے کھڑ بھائی اللہ آسو قبول فرما محنت قبول باندھ پڑھدا میں